عزیزو اور ساتھیو، تو اے ہے دراصل اللہ دی ذات تے ایمان۔ ہے تے جو قرآن وچ لکھیا ہے، او سچ ہے، ایندے تے ایمان نہیں پیا ہوندا بندیاں۔ مضبوط ایمان دی ضرورت۔ او کسے بزرگ کول نا، اللہ والے سن، تے انہاں کول مرید پھر پیراں دے سارے ہی ہوندے۔ او ہک وچوں مرید پیراں نوں تھوڑا جیہا پیارا لڳدا سی۔ دوجیاں مریداں آکھیا، بھئی سارے ہی مرید ہاں، اینوں اڳاں کیوں رکھدے ہو؟ انہاں فرمایا، بھئی آ ہک نا مرغا لے لو، ہک ہک، تے جاؤ سارے ذبح کر لیاؤ تے کریا انج اتھے جتھے ویکھے کوئی نہ۔ او سارے آ ڳئے واپس ذبح کر کے۔ توں کتھے کیتا؟ اس آکھیا میں کمادے وچ کیتا۔ توں کتھے کیتا؟ اس آکھیا میں کوٹھڑی وچ کیتا۔ توں کہ میں جی او اندر والے کمرے وچ کیتا، کسے نہیں ݙٹھا۔ او مرید زندہ لے آیا۔ او توں نہیں کیتا؟ اس آکھیا جی میں جتھے وی ڳیا مینوں لڳا ہے میرا رب مینوں ویہندا پیا۔ تے تساں فرمایا اوتھے کریں جتھے تینوں کوئی نہ ویکھے۔ تے مینوں لڳدا میرا اللہ مینوں ویہندا پیا ہے۔ تو اے ایمان اگر بندے وچ ہو جائے نا، بھئی اللہ دی ذات ساݙی نگران ہے، تے کام ساݙے ہو ویندے، اینی کوئی لوڑ ہے۔ ایمان لے آؤ۔ ہاں جی، میں تہانوں اڳے مثال ݙتی ہے۔ اے ایمان دی ضرورت ہے بھائی۔